باڊهه ۾ شاعر ۽ بزرگ هستي حضرت پير تقي شاهه جيلاني جو 161 هون عرس مبارڪ سادگي سان ملهايو ويو. درگاهه حضرت پير تقي شاهه جيلاني جي گادي نشين سيد حاڪم علي شاهه جي وڇوڙي سبب چادر چاڙهڻ واري تقريب انتهائي سادگي سان منعقد ڪئي وئي. تقريب ۾ گادي نشين سيد وزير علي شاهه عرف عمران جيلاني، سيد محرم علي شاهه، سيد ڊاڪٽر پريل شاهه، سيد محمد علي شاهه عرف فرهاد جيلاني، سيد احمد علي شاهه، سيد فياض علي شاهه ۽ سيد مصدق رسول شاهه جيلاني شريڪ ٿيا. گسٽا ڊويزن لاڙڪاڻو جي صدر علي انور عسڪري، پاڙي پريس ڪلب جي صدر زيب علي ساريو، نبي رضا بلوچ، مظهر نوشاد ڦلپوٽو، سرويچ منگي ۽ محمد مدني سومرو سميت مريدن ۽ شهرين شرڪت ڪئي. ان موقعي تي درگاهه پير تقي شاهه جيلاني جي گادي نشين سيد وزير علي شاهه عرف عمران جيلاني صحافين سان ڳالهه ٻولهه ڪندي چيو ته ولين جي درگاهن تي هميشه امن، ڀائيچاري ۽ محبت جو پيغام ملندو رهندو آهي. حضرت پير تقي شاهه جيلاني به الله جو اوشاق، درويش ۽ الستي شاعر هو.